او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سو ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نی مانی سو۔ تساں تکی اپنا یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت پیش آں تے غلام مصطفیٰ تساں نی خدمت حاضر ہے۔ اج اساں موجود ہاں ڈڈیالی نیو سٹی وچ۔ جیسے تساں بیک سائیڈ تکی سکنے ہو کہ ماشاءاللہ بڑی سوہنیاں کوٹھیاں نظر آئی رہیاں، بڑیاں سوہنیاں کوٹھیاں۔ اس بعد اج تساں کی نیو سٹی نا ویو دساں تے اے جیہڑی نئی آبادی بنتی ہے، کوئی ٹائم ہوئی گیا سی۔ اے جیہڑا جی لوک ڈیماں ہی آئی گئے سن مکان انہاں نے، تے اے ہن اتھے نویں آبادی بنائی نا۔ اس بعد بڑی سوہنا ویو ہے۔ تے موسم نی گل کیتی جائے تے ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، مٹھی مٹھی دھپ ہی ہے۔ تساں کی دسنے آں نئی آبادی نا ویو، تے اس بعد روڈ نا ویو دساں۔ تے امید کرنا کہ اج نی ویڈیو بہت پسند آسی۔ اگر پسند آئی تے ضرور لائک کرنا، شیئر کرنا، کمنٹ کرنا تاکہ ماڑی حوصلہ افزائی ہو۔ تے تساں ذرا ویڈیو کی انجوائے کرو، تساں کی دسنے آں نیو سٹی نا ویو۔ خوب پسند آسی۔ اگر پسند آیا تو ضرور لائک کرنا ہے، شیئر کرنا ہے، کمنٹ کرنا ہے تاکہ ماڑی حوصلہ افزائی ہو۔ تے اس طرح دیسو اجازت، اپنی دعاواں یاد رکھے تے اپنا خیال رکھے۔ ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔